مشیر علیم عادل شیخا گشتا کہ اور ہار بیوانتی ادگا مشکل و گرانی صاحب سانگنے میڈیا ہمو کوہتا جوانے رپورٹنگ کو تاگو اے رپورٹانی برکتا بازیں جگڑا و جنجال گی شگ گوار بتنگ سانگڑ پریس کلبا احوال کارا گو تران کرانا آئی گشتا کہ سیاستدان میڈیا حابیت اچکت نکنا تو میڈیا برکتا ہمو کوڑیں جگڑا دیما کائن سیاستدانانی شررین اور عرابی درستانی دیما پدر بھی آیا گشتا کہ ارچ کسی کے شرریں کارکانت آئیے شرری و ارچ کسی کے ردیں کارکانت آئیے ردی رسانگ درا علامہ پاش کو پدر بھی